ته سست ماڻهو جيڪي پاڻ ڪم نه ڪندا آهن ۽ پاڻ کي سياڻو سمجهندا آهن ۽ چوندا آهن ته اسان سياڻپ جي اعليٰ درجي تي موجود آهيون ۽ جڏهن ڪو ماڻهو ڪم ڪندو آهي ته ان کي ڀري محفل ۾ ان جي ڳالهه ڪندا آهن ۽ چوندا آهن ته هي ماڻهو ڪم ئي نٿو ڪري ۽ شابس ته انهي ماڻهوء کي آ. مون کي حيرت يا حيرت کان وڌيڪ افسوس انهي ماڻهو تي ٿيندو آ جيڪو ٻين جي ڳالهه ٻڌي ڪري ۽ ان تي يقين ڪري ۽ اڳئين ماڻهوء جي لاء پنهنجي ذهن ۾ اهڙا تاثرات ويهاريندو آ ته هي واقعي غلط آهي. ان کان وڌيڪ اٻوجهه ماڻهو دنيا ۾ ڪو به ڪونهي جيڪو ٻين جي ڳالهه ٻڌي ڪري ۽ پنهنجي ذهن ۾ هڪڙو خاڪو ٺاهي ڇڏي ته واقعي هي ماڻهو غلط آهي. ان کان وڌيڪ سادو ڪو ماڻهو ئي ڪونهي ڪو هن معاشري ۾ جنهن جي آڏو ڪنهن جي ڳالهه ڪئي وڃي ۽ چيو وڃي ته هو خراب آهي ۽ هو وري انهي ڳالهه تي ڳنڍ ڏئي ويهي رهي ته واقعي هي خراب آهي ۽ انهي کي هر محفل ۾ هر جڳهه تي واضح ڪري پيو پنهنجن لفظن ۾ ته ان کان وڌيڪ اٻوجهه، سادو يا بيوقوف سنڌيء ۾ چئجي ته ڪو آهي ئي ڪونه. ڇو جو غلطيون انهي انسان کان ٿينديون آهن جيڪو ڪوشش ڪندو آهي، غلطي انهي انسان کان ٿيندي آهي جيڪو ٽراء ڪندو آهي، غلطي انهي انسان کان ٿيندي آهي جيڪو ڪم ڪندو آهي، غلطي انهي انسان کان ٿيندي آهي جيڪو پراڻي شيء کي تبديل ڪرڻ چاهيندو آهي، غلطي انهي انسان کان ٿيندي آهي جيڪو سسٽم کي چينج ڪندو آهي. باقي جيڪو سسٽم سان گڏ هلندو آ پيو ته انهي کان ڪنهن به قسم جي غلطي ناهي ٿيندي ۽ ان کي آڱر کائڻ وارا به گهٽ هوندا آهن ۽ حيرت جهڙي ڳالهه اها آهي ته هونء به ائين چيو ويو آ ته خراب ماڻهوء کي خراب ماڻهو ئي اٽريڪٽ ڪندا آهن ۽ ڀلن کي ڀلا ئي اٽريڪٽ ڪندا آهن ۽ ڏک جي ڳالهه اها آهي ته اسان جا وڏا جيڪي محسوس به ڪندا آهن ته هي ننڍا آهن ۽ انهن جي غلطي ٿي وئي آ ۽ ان کي معاف ناهن ڪندا پر انهي کي سزا ڏيندا آهن خاص طور تي ٽيچرس ئي ڏسو ته جيڪڏهن ڪنهن ٻار جي غلطي ٿي ٿي وڃي ته انهي کي يا ڪنڌ هيٺ مٿي هيئن ڪرائيندئي پيا يا اٿ ويهه ڪرائيندئي پيا يا عجيب قسم جون سزائون ڏيندا آهن پيا. ڇا ٻار کان غلطي نٿي ٿي سگهي؟ جيڪڏهن غلطي هن کان ٿي ٿي وڃي ته ماڻهو هن کان معاف ڪري يا هر هڪ ڳالهه ماڻهو ڪيچ ڪري ويٺو پڪڙي ويٺو ۽ ان کي جيڪو آهي سو انتظار ڪجي ته بس ڪا غلطي ڪري ته ان کي سزا ڏني وڃي يا ان کي هائي لائيٽ ڪيو وڃي. اهي سموريون شيون توهان اسان جي ڪردار کي ڀلو به ڪن ٿيون ۽ خراب به ڪن ٿيون پيون. توهان پاڻ کي ڪئميرا جي اينگل سان ڇو ڏسندا آهيو هر ماڻهوء کي ته آبزرو ڪيون ڏسون ته هي ڪهڙي قسم جو ماڻهو آهي. توهان انهي قسم جي شيء ڇو ڪرڻ چاهيندا آهيو جنهن سان توهان جي شخصيت جو برو اثر پئي ڪنهن ٻئي ماڻهوء جي مٿان. هي به ائين ئي آ ته ماڻهوء هڪڙي کي اڃ لڳي ۽ پاڻي وري ٻيو پيئي ۽ چئي ته تنهنجي اڃ ختم ٿي ويندي. ائين ئي ماڻهو جيڪو ڪوشش ڪندو آ ان کان ئي غلطي ٿيندي آ ۽ ٻيا ماڻهو ته رڳو آڱر کڻڻ جي لاء سدائين تيار هوندا آهن. توهان زندگيء ۾ ڪوشش ڪيو، توهان کان غلطي ٿيندي، غلطي ٿيندي تجربو ٿيندو، تجربي مئون توهان سکندؤ، سکڻ کان پوء توهان ٻيهر شيء جيڪڏهن ڪندؤ ته اها توهان جي لاء سٺي هوندي ۽ بهترين هوندي ۽ جڏهن ۾ جڏهن توهان ۾ بهتري اچي ويندي ته توهان کي ڪم ڪرڻ ۾ به مزو ايندو ۽ جڏهن ڪم ڪرڻ ۾ مزو ايندو آهي ته ان جا نتيجا ڀلا نڪرندا آهن ۽ جڏهن نتيجا ڀلا نڪرندا آهن ته ماڻهو جا تعلقات وڌندا آهن ۽ جڏهن تعلقات وڌندا آهن ته ماڻهو کي نيون منزلون ملنديون آهن ۽ جڏهن نيون منزلون ملنديون آهن ته هڪ منزل کان پوء ماڻهو ٻي منزل تي پهچندو آهي ۽ ان کي ٿڪاوٽ ناهي ٿيندي ۽ زندگي ۾ جڏهن ٿڪبو ماڻهو ناهي ته هميشه ڪوشش ڪندو رهندو آهي ته اهو ڪنهن اهڙي جڳهه تي پهچندو آهي جنهن تان هن جو نانء نشان هميشه رهجي ويندو آهي. زندگيء ۾ انهن ماڻهن کي معاف ڪيو جن کان غلطي ٿي آ، زندگيء ۾ انهن ماڻهن سان گڏجو جيڪي ڪوشش ڪن ٿا پيا، زندگيء ۾ هڪڙو ڀيرو انهن سان ضرور گڏجو جيڪي ڪوشش ڪن ٿا ناڪام ٿين ٿا، انهن تي آڱر کڻڻ جي بجاء ان جي جڳهه تي رکي پاڻ کي ويهي ڏسو، انهن ماڻهن مان نه ٿيو جيڪي تماشائي ٿي صرف اوٻاسيون ڏيندا آهن پيا ۽ چوندا آهن ته بس هي جيڪي ماڻهو آهن اهي ڪم ڪرن ويٺا اسان نه ڪنداسين. پاڻ کي ڪجهه الڳ نموني سان ڪنهن ٻئي طريقي سان ظاهر ڪيو ته جيئن توهان جي شناخت ٿئي. الله سائين اسان سڀني کي سڌو رستو ڏيکاري ۽ سڌي رستي تي هلڻ جي توفيق عطا فرمائي.